والناس تشوفني وانا بهزق كده. يا عم بس بقى خلاص نزل ايدك، نزل ايدك انا والله. طب بس احنا خلاص والله ده هو متأثر لا جدا مش عايز، ومتضايق. انا مش عايز صحوبيه بالطريقه دي. اذا كنا احنا هنتريق كده. طب بس يا عم بقى. طب بس صلي على النبي. والله العظيم بص كده انتوا البرنامج ده اساسا ليه يعني؟ مش فاهم. بس مش قادر انا ممكن بس والنبي. بس يا احمد اخوك. طب بس والنبي. قاعد. طب قاعد كده. ممكن شويه ميه يا جماعه لو سمحتوا. اتفضل عظيم يا عم. بس يا احمد بس يا احمد لو سمحت نزل ايدك. والمصحف الشريف هزار، وحياة ربنا هزار. وانا هتلاقي هات يا محمد تليفون، والله العظيم مكلمك امبارح. طب بس خد. والله العظيم مكلمك امبارح، والله العظيم، والله العظيم مكلمك امبارح. فين؟ مش مصدقك. حسني بيعيط بجد، حسني والله العظيم متأثر مكلمك بجد. امبارح اهو، والله العظيم اهو مكلمك الساعة 9:30 وحياة ربنا. دي مش نمرتي. يعني ليه مش يعني مفيش عزمي حد بليز تاني يا اسمه عزمي. ادوارد يعني ايه؟ ما انا عايزة مغير بليز ما نمرتي. تتأثرش كده. ادوارد بليز. انتوا متأثر خايفين جدا بص. تزعلوا لا بجد يا جدعان. انا يا جماعه لا انا يا جماعه مش لا. مصدق. انا والله العظيم ما مصدق ان احمد. انت مش عارفه احمد علاقتي كان يا عم ما احنا انا مستغرب. ولسه نهزق بعض كده قدام الناس. مش وهو بنهزق قاعدة. بعض، وانا قلت لك حاجه قدر الله وحشه. ادوك كام يا احمد عشان لا يا عم ولا تعمل في صاحبك يا كده. عم ملعون ابو الدنيا كلها ولا الفلوس ادوك ولا كام؟ احنا كنا بنهزر انا معاه. مش عايز فلوس. احنا بنهزر مع بعض. انا مش عايز الحلقه دي تتذاع. انا الحاجه الوحيده اللي ترضيني انا مش عايز الحلقه دي تتذاع. خلاص ما قول لهم ما تتذاعش. الحلقه دي ما تتذاعش يا جماعه، كاننا ما عملناش حاجه. الناس اي حاجه ترضيك خلاص. والله العظيم انا بالنسبه لي مش موافق على الحلقه دي تتذاع. ده مقلب يا ادوارد معلش. ده مقلب معمول فيا انا. معلش مقلب يعني. كده احنا ياما انت تعمل فيا عم بقى. الناس لا، بتهزر مش معانا. انا مش هقول لك حاجه واحده. الناس بتهزر معانا. انا مش هقول لك غير حاجه واحده. احنا اللي عاملين فيك حيلهم بينهم من الاخر. لا يا احمد انا هعيط كده بجد. لا يا ولاد اللذين. نسقف جامد للفنان احمد عزمي. انبوبه اكسجين بسرعه. انا عايز اقول لك انه اتعصب وشه احمر جدا. انا كنت حاجه خايف اطول يعني. أنا بجد انا حاسس انه هيقع مني. انا بجد انا عايز اقول لك على حاجه. انت صعبت عليا جامد.